Bien, donc la question 3, dans l'exercice 10 sur les structures, écrire un programme C++ qui définit une structure étudiant et représenté par son nom, son prénom et une note. Lis ensuite une liste d'étudiants entrés par l'utilisateur et affiche les noms de tous les étudiants ayant une note supérieure ou égale à 10 sur 20. Tout simplement la question facile. On définit une structure اللي غنسميها étudiant. Bien sûr l'étudiant الستركتور هذيك تتكون من nom ومن prénom ومن note. بالنسبة bien sûr nom راه شين دو caractère, prénom دو type شين دو caractère و note دو type float. متفقين؟ من بعد غنقرا واحد ليست ديال لي زيتيديون اوكي يعني غنقرا دي زانفورماسيون ديال لي زيتيديون يعني دي زانفورماسيون كيقصد بيان سور النوم وبرينون ونوت متفقين بيان سور هادشي بار ليتيزاتور اونطري بار ليتيزاتور يعني ليتيزاتور هو اللي يعطيني بيان سور هاد لي زانفورماسيون من بعد نافيشي لي نون ديال توت لي زيتيديون اللي عندهم واحد النقطه سوبيريور او ايغال 10 اوكي بيان دونك بيان سور لا كيسيون فاسيل بيان دونك نبداو على بركه الله ننتقلوا للبروغرام ديالنا دونك مسح هادشي حيت بيان سور كتبديت في هاد الكيسيون تحبس لي لا فيديو بيان سور ديز انكلود ايو ستريم يوزر نيم سبيس اس تي دي لا فونكسيون برينسيبال مين اي ريتير زيرو بيان دونك اول حاجه نديفيني بيان سور ستركتور ديالو بيان سور نستعملوا لو مو كلي ستراكت اوكي غنسميها بيان سور ايتيديون اوكي اي لي زاكولاد وما تنساوش بيان سور بوين فيرغول اوكي بيان نبداو بي لي شون بيان سور عندنا بيان سور لو نون لو برينون اي لا نوت نبداو بي لو نون بيان سور هو شين دو كاركتير كيفاش كنديكلاري واحد شين دو كاركتير تو سامبلومون هو واحد طابلو ان ديمونسيون دو تيب شار يعني شار نسمي باغ اكزومبل نون شين نسميه نون بيان سور الطاي ماكس باغ اكزومبل 30 يعني لو نون يعني ما يفوتش لي 30 كاركتير يعني صعيب يفوت شي نون 30 كاركتير اي بيان سور لا ميم مانيير بالنسبه للبرينون بيان سور كذلك بيان سور ما يفوتش لي 30 دونك ندير 30 اوكي اي بيان سور فينالمون لا نوت دونك لا نوت دو تيب فلوت باغ اكزومبل فلوت ولا دابل اللي بغيت دونك انا ندير فلوت نوت اوكي بوين فيرغول تري بيان دونك دابا بيان سور ديفينيت ستركتور ديالي من بعد غنديكلاري بيان سور كوا لاحظوا معايا مزيان شنو طلبوا مني لي نقراو واحد ليست ديال دي زيتيديو بيه يعني لو نومبر ديال لي زيتيديو انا ما عرفتوش يعني غنطلب من ليتيزاتور يعطيني لو نومبر ديال لي زيتيديو متفقين بيان دونك غندير واحد نديكلاري واحد الاونتي باغ اكزومبل نسميه ان ونقول ليه سي اوت نقول ليتيزاتور سي اوت سيزير اولا دوني لو نومبر دي زيتيديون ok bien donc étudiant ici متفقين très bien ok bien بعد bien sûr غنقراه في ان سي ان ونحطه في ان bien متفقين لحد الان دونك مي البروبليم هو شنو باغ اكزومبل عطاني ان ايكالا باغ اكزومبل 30 ايتيديو اولا 40 ايتيديو يعني واحد النمبر كبير كيفاش غنديكلاري تو سامبلومون واحد 40 ايتيديون كل ايتيديون عنده نوم برينوم نوت دونك تو سامبلومون كاين الحل هو انني غنستعمل لي طابلو يعني غنديكلاري واحد طابلو دو تيب كوا دو تيب ستراكت ايتيديو متفقين يعني طابلو تو سامبلومون غندير ستراكت ايتيديو اوكي وغنسمي باغ اكزومبل تي باغ اكزومبل اوكي و بيان سور اونتر لي كروشي غنكتب ان يعني لو نومبر ديال لي زيتيديون متفقين تو سامبلومون دابا شنو كنقول لك ديكلاريت واحد طابلو دو تيب ستركتور اللي هي ايتيديون متفقين تو سامبلومون يعني كل كاز من هاد الطابلو نقدر ندير فيه لو نو لو برينون اي نوت متفقين très bien donc bien sûr كيفاش غندير الرومبليساج ديال الطابلو ببوكل فور اوكي فور دونك بيان سور نديكلاري واحد الكونتور انت اي وسوا 0 بوين فيرغول اي بليس اي بيان سور اي انفيريور ستريكتومون ان اوكي توجور قلنا الطابلو كيمشي من بيان سور 0 جوسكا ان موان 1 يعني طاي موان 1 très bien من بعد نقول لي باغ اكزومبل سي اوت يعني دوني اولا donner le nom de l'étudiant numéro
par exemple ici ندير اي بليزا. علاش غندير اي بليزا؟ باسكو بيان سور كومبيوتر كيبدا لي من زيرو، دونك انا ما يمكنش نقول لي نيميرو زيرو، ما يمكنش نقول لي نيميرو ا و اكسيتيرا. متفقين؟ بيان سور نيميرو اي بيان سور ندير واحد الميساج واحد دو بوين. اوكي بيان بوين فيرغيل اي سي ان. خصنا بيان سور في كوا في تي. شوف معايا تي ولانديس اي، وكنزيد بيان سور باسكو بيان سور كل كاز قلنا متكون من 3 ديال لي فاريابل، يعني بوين وبيان سور هنا كيعطيك واش النوم ولا البرينوم ولا النوت. دونك انا بغيت نخزن في النوت تو سامبلومون بوين فيرغيل. تري بيان لا ميم مانيير غنطلب منه البرينوم او النوت. اوكي دوني لو نون دو ليتيديون، ولا باغ اكزومبل هنا نقدر نقول ليه باغ اكزومبل دوني لي زانفورماسيون دو ليتيديون نيميرو اي بليس 1 نون برينوم، ولا ماشي مشكل. دونك من الأحسن نقول لي زانفورماسيون دو ليتيديون نيميرو اي بليس 1. وبيان سور هنا قبل نجي بيان سور ندير ليه هنا باغ اكزومبل ندير واحد اندلاين. اوكي بيان وندير هنا سي اوت ندير ليه نو. كنتمنى تكونوا فهمتوا بيان سور هنا غير باش يعني كنحاول لافيشاج ديالي يكون يعني مرتب. متفقين؟ بيان بوين فيرغيل اي بيان سور لا مانيير هنا بيان سور طاق. متفقين؟ هنا بيان سور برينون نو، هنا بيان سور برينون بيان سور فينالمون كوا نوت. اوكي دونك نوت. بيان دونك ندير نكومبيلي نشوف واش عندي شي ايرور. بيان تري بيان دونك بيان سور لحد الان الامور واضحه، يعني دابا غناخد توت لي زانفورماسيون ديال لي زيتيديون. ابخي شنو غادي ندير؟ تو سامبلومون من بعد خصني نافيشي ليه يعني لو نون ديال توت لي زيتيديون اللي عندهم واحد نوت سوبيريور و ايكال 10. يعني تو سامبلومون غنستعمل لو بوكل فور كذلك، يعني سا غنعاود نستعملو. اوكي اي بيان سور نحيد هاد لي زانستركسيون هادو. شنو غادي ندير؟ غنتيستي غنقول لي اف لا كان تو سامبلومون كوا تي لي كروشي اي كوا يعني بوين نوت supérieur ou égal à 10. دونك غتافيشي لي تو سامبلومون لي زانفورماسيون ديال كوا ديال لي زيتيديون، اولا يعني ماشي لي زانفورماسيون كاملين مي غير النون او البرينوم. اوكي بيان دونك تو سامبلومون غدير لي بيان سور سي اوت دونك سي اوت. دونك باغ اكزومبل غنبداو ب لو نون من بعد نعطيو البرينوم. متفقين؟ يعني تي كروشي اي بوين نون et après ben ندير واحد ليسباس البرينوم. اوكي تي اي بوين برينوم. متفقين؟ اي واحد اندلاين باش يرجع لي ستار اندلاين بوين فيرغيل. بيان دونك صاي دونك بيان سور هادشي اللي كاين عندي في البروغرام. دونك ندير ليكزيكسيون. دونك دوني لو نومبر دي زيتيديون باغ اكزومبل نعطيه 4. Bien, donc donner les informations de l'étudiant numéro 1, par exemple Amin, Wardi, par exemple, le prénom Wardi, ou là, vraiment, l'axe Ayman Amin, par exemple, Ayman, parce que النسب هو non, ou le prénom هو الاسم, bien sûr, شخصي, ok, Ayman, من بعد note, par exemple, 14, ok, par exemple, Sarah, ou là bien sûr Zarwal donc là Jawaj Jaou par exemple غير اسماء donc donc par exemple Sarah le nom bien sûr note par exemple 5 ok par exemple Wardi par exemple Wardi par exemple le nom dire par exemple si par exemple si اسم ديال شي بنت donc par exemple كوثر par exemple on note par exemple 18 par exemple le prénom par exemple Zaharo par exemple Hamid
par exemple note par exemple نعطيه 6.5 par exemple. Bien. وبيان سور لاحظوا معايا افيشا لي غير امين ايمن ووردي كوثر. اوكي بيان. دونك لاحظتوا معايا هنا كوثر درت واحد الاش ما عرفتش علاش درتها. لاحظتوا معايا هادو هما اللي عندهم النوت سوبيريور ا 10. متفقين؟ نعاود ندير ليكزيكسيون باش تشوفوا شي اكزامبل اخر. باغ اكزومبل نعطيه 6 étudiants donc 6. Par exemple, donner les informations des étudiants, par exemple, Zarwal, Ibrahim, note par exemple, نعطيه 15. Ok, les informations par exemple, You, par exemple, Hamid. Ok, note par exemple, نعطيه 12. Nom par exemple, Popo. Prénom par exemple, Nawal. Note par exemple, 2,5. Ok, quatrième étudiant par exemple, Gafi. Par exemple, le prénom par exemple, Radwan. Et par exemple, note نعطيه par exemple 17. Ok, cinquième étudiant, non, Wesh. Et prénom par exemple, Hakim. Et par exemple, note نعطيه par exemple 9,75 par exemple. Et dernier étudiant par exemple, Moulay par exemple. prénom par exemple, Jaafar. non نعطيه شي اسم يعني معروف par exemple, Adam. ok, note par exemple نعطيه 19. دونك لاحظوا معايا مزيان غاي افيشي لي غير زروال ابراهيم يو حميد قافي رضوان ومولاي ادم. متفقين؟ بيان. دونك تو سامبلومون هذا هو بيان سور البروغرام ديالنا. دونك نتمنى تكونوا فهمتوا معايا هاد لا كيسيون 3 في ليكزارسيس 10 اي بون كوراج.